домло муҳаммадшарифи исорӣ ин кас соли 1895 дар ҳамин шаҳри Исор ба дунё омадаги ҳастанд. деҳае ки ба дунё омада буданд деҳаи сурх мегуфтанд, қишлоқи сурх ва қизил қишлоқ ҳам ба ӯзбекӣ ном мебурданд. падаршон Муҳаммад Расул ном доштааст. аз ҳамин сабаб номи писаршонам Муҳаммадшариф мемонад. лекин ин кас дар байни ҷомеа ҳамчун домлошарифи исорӣ ном мерорад. زنده و جاوید ماند هر که نکونام زیست که از عقبش ذکر خیر زنده کند نام را. داملو شریف علیه الرحمه یک فرد دهقان فقیر آزادانه مردم جمهوری ما بودند که به طور فقیرانه، به طور آزادانه، به طور آنی که در بین جامعه و جمعیت زندگی میکردند همه وقت نصیحتگر مردم بودند. در بین جامعه به همه فرد جامعه با یک زبان، با یک رفتار، با یک کردار، با یک فکر و ذکر خوب سخن میگفتند و مردم را نصیحت میکردند. یک جنگو شد، تاوی چی شد، بیرون برامد که یک کاروان یک جماعتی خطی بودند. و پرسید که یک شما گفتن چیست گفت؟ او گفت ما کاروان چکار میکنه؟ او گفت همین سرای رو شاوخوا میکنه سر میریم. او گفت این سرای نیست، یک احمقا گفت این تختی من است، این تختی سلطان ابراهیم است، سرای ها در این شهر اونجا باید. او گفت این سرای نیست. او گفت نه، پیش از تو چی بود؟ فلان پیش از چی بود؟ این سرای نیست، این میرستی آمده، این میرستی آمده. اگه این تعریف کرد. ин кас аслан маълумоти ибтидоиро дар деҳаи худашон, яъне ки деҳаи сур ва баъдан дар деҳаи латахора ки бобои модарияш онҷо як шахсияти шинохта буданд таълим мегирад. ва баъд аз латахорак баъди 12-солагӣ дар қалъаи Исор اونجا یک مدرسه است با نام چشمه ماهیان. عین حال یک مسجد جامع هست با نام مسجد چشمه ماهیان، به نام همان اصلا مدرسه چشمه ماهیان نامگذاری شده است. در اونجا تعلیم ابتدایی که عادتاً در زمان قبل از انقلابی میگرفتن از خود میکنن و بعدا به بخارای شریف سفر میکنن و در آنجا مدرسه میر عرب رو تحصیل میکنم. بعد با تپ شد برآمد که بالای بانگ یک آدم چی میکنه؟ گفت که اشتر میکنم. یه احمق گفت اشتر در بالای بانگ گفت. اشتر گفتن در صحرا گفت. بعد گفت که اشتر کافتن من در بالای بانگ تعجب گفته که انا خدا پرستی من تو گفتن در همین پاچه تعجب نمیگو. انا بعد همینجور نگو بعد مثلا که ترکی چه کرد انا برا آمده بعد خیست رفت ترکی سلطنت کردن و سهر آمدن همه آزیرا با زیارت سلام بکی شکفه از دور شد همیشه عرقه بشه براموده رفتن که مثلا انا یک سالی پادشاه و جامی پادشاه و کمری تله پادشاه در سر یک گهمرده چوپان رسیدم یک چوپان خود دید بعد گفت که جورا چند من تا قطعی چا کنده در علیف نمیدونم فرو خواهد علیف کرد این آدم ها دوستن چوپان رو میکشه گفتن توی پاچه کچی تکر بعد گفتن و رفتن خواهد گفتن که علیف جواز شده انا تورات کرده نماز خونده شده هر چند که مرو تورات کردن
گفته کن داملا شریف و وقتی که در بخارا میخواندن و سال 20 بعد انقلاب تمام محکم شد، پوشیده شد همون مدرسه ها. استاد داشتن با نام برهان الدین، حاجی برهان الدین، و یک از پسری همون برهان الدین وفات میکند، زنش وفات میکنه، کسی نمیماند و فقط به همین دامالله شریف که شاگردش بود همین به میماند خانهش، خدمتش هم به همین میماند. و وقتی که خدمت میکند و همون در آخر عمرش خدمت میکند، بعد از اون همچون استاد میگوید که تو به ارگود رو، وقتی که من گذشتم از دنیا که گذشتم تو به ارگود رو. در ناحیه ارگود یک پیر طریقه نقشبندیه که پدر و پسر ایشون موحدین خان و ایشون ولی خان بودن، رفته در همین خاندان خدمت میکنن و از اون چیزی که بیان شدگی است در کتاب داملا محمد شریف ایساری و اون چیزی که در کتاب مفتی شهید نیز این را ذکر میکنن، میگن 3 سال در خدمت همونا در همون بیم که مکتب طریقه نقشبندیه بود، یعنی از سال 22 تا سال 25. و از اون چیزی که ما در همون جا سال 2019 وقتی که رفته بودیم همون برای دیدن همون موضع ها، برای تماشا سمرقند و بخارا و هم از ارگود دیدن کردیم. جایی که داملا شریف ایساری آنجا بر ریاضت، تعلیم و انابت طریقه نقشبندیه مشغول شدگی است. آنهایی که در آنجا بودن بسیار نظم میشناختند این کس را، میگن که 6 سال در همینجا بودن. و حتی هم چیلخونه هاش را دیدیم یا چهارچنار، میگن بسیار یک جای عجیب است، بسیار یک موضع بسیار مسجدهای کلان چنارهای بینی از زیاد دارند که از همون چهارچنار زیاد شده رفتگی است. بوی داملا شریف چیل اشتگان دارن همین. یعنی انمی چنار. 40 مرتبه چلنش هست. 40 مرتبه چیل اشتگان. هاز درون همین هاز درون همین 20 کس میگن 20 کس نگاه. مخلصان زیاد از غیر از تاجیکستان، از ازبکستان، بخصوص از ناحیه‌های امروزه سرحدی ما داشتن و عین حال در ناحیه‌های اوزون و دهنو همینجا مسجدها است که با نام داملا شریف ایساری است. عین حال نفرایی که راهشون به هم گذشتگی است همونجا نماز خوندگی هستند. در شهر ایسار هم 2 مسجد با نام ایشون است. یکی مسجد در داخل شهرک شهر ایسار که محله بالای کانال نام دارد و دیگر مسجد در محله چیلچیناری جماعت دیهاتی دهقان‌آباد که با نام اون کس است و هر 2 مسجد با نام داملا شریف نام برده می شود. بنده اون کس رو دیدگی نیستم و اون کس 17 نوامبر سال 1990 از دنیا گذشتگی است و وقتی که من سال 1998 در دانشگاه اسلامی تاجیکستان تحصیل میکردیم و سال ختم شوی بود و در مسجد مهرآباد کلیل امروزه محله کلیل نام دارد و حیث تجربه آموز ما همونجا چیکار کرده بودم؟ فرستاده بودم. وقتی که خطیب مسجد محمد رجب معرفی کردن که همین دانش آموز ما از ناحیه ایسار، وقت ناحیه بود ناحیه ایسار شریف زاده آمدگی است و کلمه شریف زاده استفاده بردن.
баъди тамом шудани намоз мардуми бисёр истоданд. баъд мо фаҳмидем ки бо якдигар мегуфтиянд ки набераи домло шарифи ҳисорӣ омадааст. ба хотири ҳамон кас мардуми зиёд истодану аз мо ҳолпурсӣ карданд. яъне ин ҳамин нуфузу эътибори ҳамон шахсият ки мардум бисёр чӣ кор мекарданд, эҳтирому ҳурмат ва иззат мекарданд. аз он чизе ки банда бо устоз худо раҳмат кунад қори баҳрдин ҳам суҳбат будам, он кас мегӯянд ки қории кулли қуръон низ будам ва вай баъзе хотираҳо ёд мекунад, мегӯяд ки вақте ки ман такрори қуръон мекардам, агар маводое ки ягон ҷо гум мекардам ё ки аз як сура ба сураи дигар мегузаштам, мана луқма медод мегӯяд, яъне ки чӣ кор мекард, ислоҳ мекард. хуб, донандаи хуби шарҳҳои маснавӣ, хуб, як шахсияте биёем ки аслан илмӣ хуб буданд. ما وقتی که در ایام پیریشان در سالهای آخری حیاتشان با او کس واخوری کردیم، او کس درباره حرمت پدر و مادر سخن کردند به ما. گفتند شاگردان عزیز، همه وقت پدر و مادر را حرمت بکنید که آنها در جنت شما هستند. و یک ابیات را هم به ما قرائت کردند: چون دانه ز کشتی پدرم میفخرم، چون خانه ز خشت پدرم میفخرم، فخریه من چکامه میراثی است، مردانه ز پشت پدرم میفخرم. امروز در بین جامعه که ما فرزانه پدرها هستیم، مادرامون هستیم، با مادرامون خطاب کرده گفتن فرزندای عزیز، جنت، دو دری جنت برای فرزندی که امروز پدر و مادر در قید حیات هستند برای فرزند گشاده است. اگر از خشت عالم خانه سازی، اگر مال جهان یابی ببازی، برکتگه نیابی در دو عالم، اگر مادر نباشد از تو راضی. این ابیات، این سخنان استاد برای ما امروز درس عبرت است. اگر از حساب مکتب شما بگیریم، مکتب شما مکتب طریقه نقشبندیه بود است. مکتبی بگیم که تصوفی شما، مکتب فقهی و کلامی شما مکتب ماوراء النهر بخارا بود است. لبا جان ها میخوان لبا بود. بابای داملو شریف علیه رحمه در طول حیات زندگی فقیرانه عمر به سر بردن. فقط به ما نصیحت میکردن یک دانه که برای استعمال کردن یا یک غذایی که اگر اون کس میافتن همراه یار دوست، همراه رفیقا، همراه مهمانانی که از تمام گرد اطراف برای عیادت بابای داملا می آمدن، همراه اونا تناول میکردن تا حتی در طعام نصف روزی، در طعام صبحگاهانه بوی بهشت و سایه توبه و قصر حور با خاک پای دوست برابر نمیکنم میگفتند. همین مکتب معرفی نشد. مکتب معرفی نشد به معنی اون که چهل که حقدار بود معرفی نشد. فقط با گذشتن سالها روایت ها زیاد می شود، قصه ها زیاد می شود و نسبت دادن به ایشان زیاد می شود، از نام ایشان سوء استفاده زیاد می شود، چیزی اساسی. لیکن اون چیزی که اصلا باید که پیشنهاد برای عامه کردن به چشم قریب که نمیرسد.
گرچنده که او کس فنا شده باشند هم ما یاد اون کس را میکنیم. من خودم گفتنی هستم در حق استاد که استاد همه وقت در بین جامعه، در بین مردم جمهوری، گرچنده که امروز به سینه خاک هم رفته باشند فراموش نشده اند و آن کس تا ابد فراموش نمی شوند برای هر یک مردم جمهوری، چون که نصیحتگری مردم بودند. از آن چیزی که اصلا خلاصه‌گیری کرده می شود، مکتب‌های اساسی که از طریقه نقشبندی که در ماوراءالنهر و خراسان بسیار مشهور بود، داملا شریف یکی از نمونه‌های برجسته همون مکتب بود. مکتب آدمسازی بود. مکتب یگان خیلی بیان که شکوه و شهامت و دغدغه و بسیار جمع کردن مرید و بیان که هیچ چیزا در وی وجود نباشد. کسی که امروز وقتی که داملا شریف حصاری رو دیدگی باشد و یاد میکنه، نمونه بهترین آداب و اخلاق چیکار میکنن برای مردم پیشنهاد میکنن. اون کسی که بودن نماینده از مکتبی چی بودن؟ اخلاق و آداب بودن. درباره داملا شریف همچون شاعر همه را گفتن در کلاس که پیش از همه در کتاب تذکره گذشتگانمون درباره داملا شریف همچون شاعر بودنش معلومات هست. در تذکره محترم، تذکره شعرهای محترم، درباره شاعر غمگین معلومات میتید و دو غزلش رو میبیارد و میگوید که شاعر غمگین محمد شریف حصاری است و در همین تذکره، در اساس این تذکره امیربک حبیبوف در کتاب شاعران وادی حصار جمع کرده، در آنجا هم دو غزل را میبیارد. داملا شریف حصاری در وقتی هنوز در مدرسه های حصار خواندن استعداد شعرگویی داشتیم. و در مدرسه بخارا خواندن همین استعداد را تکمیل میدهند. افسانه نمیدونید، یعنی کمکیاب چه افسانه‌دان میشن، اونی تا پیششون هستیم و اون تاکی ایازدستانی کتاب تاریخ خونده همه که چوچم بروندن همون چوچه بوشن بود، من اون چوچه گه کرد و موشی گیره که بود میخنه که ما فخروش خواه میبره. در همون تذکره محترم دو تا محمد شریف حصاری است. محمد شریف حصاری با تخلص غمگین و محمد شریف حصاری با تخلص شریف. و در تخلص شریف هم چند غزل میبیارد، اما همچون محقق امیربک حبیبوف خلاصه میکنه که هر دو شاعر است. و حتی از یادداشت‌هایی که داشتن بیان میکنن که همون وقتا با نقیب خان طغرل احراری که اون کس اصلا در سمرقند میخواندند و هر وقت بخارا می اومدند در دایره علمی بیم که بخارا اشتراک میکردند و حتی با استاد صدرالدین عینی هم شعراشون را پیشنهاد کردگی بودند که بهای خوب دادگی بودن همین دو شخصیت شعرگوی ایشان را. غزل‌های وی هست، غزل‌های مثلا غزل‌های نغز دارد و دست توست یا فتاح مفتاحی در دلها، بکن یا رب مفتاح محبت حل مشکلها. همین خیلی غزل دارد. میگوید که در آخر شریفا گوی بر ساقی و دستوری که حافظ گفت الا یا ایها الساقی ادریک حسن و ناولها. اما غزل حافظ به تنظیم گفتگی است، پیروی به همه زفتگی. از روی آنچه که امروز به ما رسیده است گویا با توصیه یکی از استادانش با نام مخدوم برهان‌الدین دیگر به شعر دست نزدند.
برای چی این شعر نوشته رو در آخر ننویست دیگر. من گپ در سر همینجا میره. وقتی که ما جستجو کردیم و کاپ کردیم و پرسجو کردیم، داملا شریف و وقتی که در بخارا میخواندن و سال 20 بعد انقلاب تمام محکم شد، پوشیده شد همون مدرسه ها، استاد داشتن با نام برهان الدین، حاجی برهان الدین و یک از پسری همون برهان الدین وفات میکند، زنش وفات میکنه، کسی نمیماند و فقط به همین دامالله شریف که شاگردش بود همین به میماند خانهش، خدمتش هم به همین میماند و وقتی که خدمت میکند و همون در آخر عمرش خدمت میکند بعد از اون همچون استاد میگوید که تو با ارگود رو، وقتی که من گذشتم از دنیا که گذشتم تو با ارگود رو، اما شعر نقل دیگه، شعر برای که در نقشبندی در همین خیلی قاعده بود است که یا اینکه با دین مستحکم ایستادن در کار داره، جریان و رفتار و سبک و شیوه های همون نقشبندی را کردن در کار، یا اینکه با شعر و غزل مشغول شدن. اینا برای همین غزل رو دیگه ننوشتن. یکی بود که اصلا به خون برآمد که همتا رو با کلیشتری که رفت توضا و بگفتی وقتی ما راه گوه کده بر پگه قیامت میشه و گفت یادم کنه گفت پگه قیامت میشه یادم کنه گفت گردانی خوب میشه وحیه پس کنه خیلی بینا پورا کردم و شیستو سهر دوشنبه بود که بابا سمجاری وحانی کشاست خبر آورد که انا غرمه چی بود فرو رفت کن خواهی فرو رفت و شعر به درجه بلند گفتن در کار، یا اینکه گفتن در کار نیست. همون نقشبندی و وقتی که داده شدی پره داده شدن در کار، پره به هوای داده شدن در کار، یا اینکه نه. من در همین مواد است. بسیار نیست، برای اون که من از همیشه معلوم است که در شعر وقتی پیرو است، یعنی 2-3 غزل کتی و معین کردن که چی خلال چی است، اما در جهت وزن، از جهت ساخت، از جهت تناسب سخن خوب است، بد نیست. زیرا که در گذشته همون کسانی که با قاعده های دینی و قاعده های سلوک نقشبندی و دیگرها مشغول می شدن، این چیزها میدونستن، خوب میدونستن که غزل چی است، تناسب سخن چی است، قافیه چی است، وزن چی است. برای همین چی ندارد. برای همین از ایشان فرزندا بودن. 2 شخصیت از فرزندای ایشان بسیار مشهور گشتگی بودند. یکی مفتی اولی تاجیکستان فهدالله که با نام فهدالله خان شریفزاده مشهور بودند و دیگری قاری سنت الله. این 2 فرزند همین کس هستند که بسیار در سطح جمهوری نفوذ و اعتبار داشتند. فهدالله خان شریفزاده سال 1993 سال ماه فوریه اولین مفتی تاجیکستان تعیین شدند و قاری سنت الله نیز یکی از قاری‌های بسیار مشهوری تاجیکستان به شمار می‌رفت. درباره این خاندان بار اول بعد گذشتن مفتی فهدالله خان شریفزاده، استاد سلطانمراد عادل‌نیلov با همراهی خدای بیردی اشورов 2 نفر مفتی شهید یافتن یک رساله نوشتن، کتاب نوشتن و در همین کتاب بعضی خاطرات، حتی بعضی همون شعرهای داملا شریف در اونجا قید شدگی هست، اومدگی هست و
баъзе ёддоштҳои эшон аст ки нусхабардорӣ дар китоби навиштаи ҳоҷи абдуманони абдураҳмон низ ҳамин чиз омадагӣ аст. Саҳар душанбе буд ки бобо шамадори оҳани кӯча хабар овард ки гарм буд чӣ буд фурӯ рафт ку ҳоид фурӯ рафт. асосан сабаб гузашти Фатҳуллохон аст. вақте ки соли 94 бандагӣ кард Фатҳуллохон, ҳамин хел шуд ки як рӯзи мудҳиш буд. вақти куштан вая рӯзи мудҳиш буд, ҳамроҳи писараш келинаш шогирдош ки куштан. бо саҳар рафтем сари манзил ки ҳамин воқеа бисёр тезутун буда. касе ки ақлаш бар шаҳват ғолиб бояд аз қитои малоикаҳо мешавад. ношумо яки шаҳват бар ақл ғолиб бояд қитои буғолиб мешавад. ва ҳоҷи абдураҳмони абдуманон низ солҳои зиёд хостанд ки дар бобати ҳамин кас як чиз таълиф кунанд, зеро ки бисёр аслан як робитаи хештабориам ки доштанд, лекин мутаассифона дар ҳамин бобат мушкилӣ кашиданд. он кас бо мо рафтомад рафиқӣ доштанд, бисёр ҳам дидем ки дар ҳамин бобат мушкило кашиданд, яъне он чизе ки мехостанд наёфтанд, он чизе ки мехостанд инъикос кунанд нашуд. ва дар муқаддимаи ҳамин китоб вақти банда низ баъзе сатрҳо навиштам, охир ёд кардам ки дар рисолаҳо ва китобҳое ки дар он ҷо Домло Шарифи Ҳисорӣ ёд шудагӣ аст, чӣ хеле ки ӯ сазовор аст, ёд шудагӣ нест. ва чӣ хеле ки ӯ бояд ки муаррифӣ кунанд, муаррифӣ шудагӣ нест. фақат баъзе бием ки чизҳои хотираҳое аст ки хотираҳо мисол аслан ҷанбаи бием ки фақат воқеагӣ дорад, илмӣ надорад. баъд гуфти исматулло майда буд. мана дуот тегу ҳамин бачаро як девора гуфтад дидам, ҳамин бача ман мерам як ворданду гуфтад вор мекунӣ чи каросиниро вор мекунӣ бармедиям این مفهوم در یه حلیره من ساز کردن مفهوم میخونم من. بچه همین خیلی گفتن که درباره‌اش یه چی نوشتن در کتاب. اما سر کردیم، اما نوشتیم خاطره دیگر رو در کتاب گرفتیم. بعد از اون درباره گذشتگانشون، برادرشون نصیحت کردیم. ایبابلا خان بود اونجا، برادر کلانی هم داشتن. فتلا خان. خودشون صحبت کردیم درباره باباهاشون. میرزا سلیم، ایشان میرزا سلیم و دیگرها خیلی صحبت کردیم. بعد از اون ما بین یک سال بعد نوشته تمام کردیم. چاپ اکنون که دیگه دنبال رو داره کنه شد یک روز از کراتنی از خواهی تو کار اوزا ما پرسی همون شیعه که از شما لردن تلبیده بوده یک کوه که بولد بگو موبایل یک چپک بگو نرخ کردیم همون جده بگو ҳамин домло саломат мон ҳамун кока нафаре ки ёд кардем ҳоҷи абдуманон, мо зиёд дар бобати ин китоб ҳам суҳбат додем ва баъзан шикоятҳое мекардам ки ба шахсоне ки ба эшон наздик ҳастанд, вақте ки мо мерем ки ягон хотирот боша, ягон чиз боша, баъд мефаҳмем ки уман хотироти қавӣ надоранд, ё ки аслан ба истое ки ин мардум хизматшона кардагӣ нестанд, намедонанд чӣ гап зананд. хоб китобе ки абдуманон абдураҳмон навиштагӣ аст бо номи Домло Муҳаммад Шариф Ҳисорӣ, аз рӯи як ихлосу сидқ навиштагӣ аст, ҳамчун ками намин касб муҳаббате ки доштагӣ аст. лекин китоб аслан ҷанбаи рӯбардорӣ дорад аз китобҳое ки дар бораи тариқҳои нақшбандия дар маора ҳунар, ё ки бием ки муфтии шаҳиди Султонротина ва Худойберди Ашуров ва дигар ҳама намунаи мисол чӣ кор кардагӣ аст, рӯбардор карда мондагӣ аст ва дар охир фақат он чизе ки ҷамъ кардагӣ аст хотироти нафароне ки бо эшон ҳамсуҳбат буданд. ҳамун аст хотираҳо аст ки мисол ҳар як кас хотираҳои худ аз назари худ мувофиқи бием фаҳму дарки худ баён кардагӣ аст. ва маҷмуан хулоса чизе ки дар ин ҷо ёфта мешавад ин аст ки зиндагиномаи эшон. хуб
ҷойи таваллуд, падар, миёгонашон ва солҳои зиндагӣ дар кадом диҳаҳо зиндагӣ кардаги ҳастанд. хоб фарзандошон киё буданд? хоб ҳамчун як шаҷаранома бо фарзандои эшон аст. хоб хотираҳои дӯстҳо ва наздикошон аст. ҳамин хеле як шакл дидем ки чизе аст ки хуб кардаги аст ки ҳамин одам ҳамина ҷамъ кардаги аст ва ило чизи дигар нест. ин китоб мутаассифона баъди ба ислоҳе ки рӯи чоп омадан дар ҳамин ҳолат соли 2019 муаллиф аз дунё мегзарад ва ҳамин хеле як ба шакли бием ки як рӯнависе ки мусаввада мондагӣ аст. ин мусаввада ҳам мумкин як тахминан аз рӯи гуфтаги марҳум худо раҳматашон кунад тахминан як 20 нусха карда барои нафаре ки ба ҳамин кас наздикӣ доштанд, сару кор доштанд, додагӣ аст барои дидану пешниҳод кардану ягон фикру андешаҳошонро баён карданд. мутаассифона он кас аз дунё гузаштанд ва ин кор ҳам хел мондагӣ аст. از سال 1990 وقتی که رئیس ناحیه جمال‌الدین منصورov بود من کاتب کمجرایه بودم و روزی خبر آمد که از رایکوم همین خیلی سپارش داد که دامالله شریف کسل است و وفات کردنش ممکن و نه اما واقعای سنگ کلوله مخصوص سنگ کلوله شدگی بود بسیارها را از حزب خالی کردن جنجال و مغل کردن بسیارها از حزب خارج کرده بودن و همین خیلی حادثه نشود رفته پیشگیری کنید تا گفته که رایکوم آمده همین خیلی خبر کردم. رئیس قدیما رفتیم خانه‌شون دامالله شریف مید 8 ماندگی خودشون خیلی مضافه برای اینکه موچلشون همدونه این سال 1883 همین خیلی میشه این سالی کلام بودن خوابن بعد خستن شار بودن پسرشون هم فتله خونم بودن اونجا و گفتن که آمدیم نبیره هم گفتن جمال‌الدین نه شما گفتن نادرست آمده هیچ گپ نه یک کاسه آب دادن نوشیدن یک پیاله آب دادن و گفتن که من نیتی مردن ندارم گفتن من وقتی میمورم گفتن که شما هم به گپ نمیرسه یکم واقعا نمیشه گپ نمیرسه همین خیلی گفتن خیلی خواب کردم ما گشته آمدیم. он кас 17 ноябри соли 1990 чилки ёд кардем аз дунё гузаштагӣ аст. جنازه‌ای که ما همراه فردهای مرد جمهوری در عیادت دفن بابای دامالله شریف اشتراک کردیم انبوه بسیاری مردم اشتراک داشتند تا حتی تا مرکز شهر حصار گویم قطار ماشین ها پیاده با پای پیاده به طور چست و چالاکانه به طور ورزشگرانه گویم دویده می رفتند که تا که چی ما از عیادت
دفن بابای داملا شریف علیه الرحمه قفا نمانیم. بنابر آن چیزی که از نوارا ما دیدیم بنهایت عددی بیشمار که حساب کرده نمی شود از دور و نزدیک و حتی از خارج کشور برای جنازه‌اش آمدگی بودن، در آنجا اشتراک کرده بودند. وقتی که پرزیدنت ریسپوبلیکا قرار محکمش بودن، ناگهان این کس بندگی کردن تیرماه بود. وقتی که پخته برآمدگی همش نچینده خیلی هست، پخته نچینده که از کمیته مرکزی حالا حکم بود و تلفن کردن که شرایط مهیا کنید داملا شریف گذشتیان، شرایط مهیا کنید. ما حتی با واسطه کلخوز 7 گکتر زمین درو کردیم. شب درو کرده، راه قبرستان اسفل کردیم و کس گذشتن. از موقعی که تولد شد زنده و جاوید ماند هر که نکنام زیست که از عقبش ذکر خیر زنده کند نام.